لك وقبله عطاك بالعزاء تب لرب زائرا بسنساء لك وقبله عطاك بالعزاء واحفظ كل من حفظ عسل الأبيات بالحروف بحروف بحروف احفظ لوجهك الكريم كل من حفظت الأبيات في كل زمن احفظ لوجهك الكريم كل من حفظت الأبيات في كل زمن ليستجيب ربي وواقفي وسر إبليس بخير لك فؤادي يا إلهي وكل من خسد خيرك إفز إلى إساعري وما بدل في الحال والمآل مالك زمن إفز إلى إساعري وما بدل من المفاسد وسفر عبد دخولا في عماك ساء من في الآل والمآل مالك سمن تبارك وتعالى آمين يا رب العالمين تبارك وتعالى سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إذا كتبت اهتزأ الظلمات وسبحت ملائكة التبار والحمد لله رب العالمين
bàyyi leen fi ñu yàgg koo ñaanal ziar bu baax sëñ Assane ci bés bi ak ñu ko àndal ñëpp. rajo bi ñuy wax Assalaamy mu nekk fa di fa yëngatu boole koog di yëngatu fii ci daara ji yéen ñoo ngi lay ñaanal baax site bi yàlla na ko sëriñ ba gërëm te mu doon ay studio te daraja borom Tuubaa moom di jéggi lu baax bisimilah sëñ Aliou.
Sëriñ Mbàkke Madina jërë ngeen jëf ñu ngi bu baax di ñaan yàlla ñëpp am jàmm.
بدري يا ماما لا إله إلا مصطفى لا إله يا جرولو يا جرديلو لا بدري يا ماما لا إله إلا مصطفى لا إله يولا ولا يولا ضيلا لا إله بدري يا ماما لا إله إلا خير الأنبياء لا إله يولا ولا يولا ضيلا لا إله إلا رسول الله محمد لا إله إلا إله إلا
Omar Ali Ousmane suma turandoo la ilaha kau nu magal sëñ Bamba loxo ca kaw la ilaha illallah la ilaha illallah yow yàlla bëgg na la la ilaha illallah Bye.
باقتفاء بلا جفاء مساء طيب غداء بلا جفاء سفق اقتفاء بلا جفاء سفق اقتفاء بلا جفاء def leen ko seen moomeelu bopp bu leen fàtte abonné ci chaîne bi def ko seen yitte bës cloche de notification bi ngir jot yeneen vidéo yi gën a taaru